كما يتحدروا كبرات تغطاتلتي تقرأ ستريم ميديا زيناتات الساعة النهوم لعلواي مرحي ودب عاصم بادوري أسقدهم إرثراءاتيوم بأفنيا هقدف أول سعيد زبراح تصمدوز تسيم بروجكت عدمة تغير لوز خد دوري أسقدهم مدرم أسمع لهم زلاقي خوينو كلتيو هزبي كم تقدم هز زنورو ناو نبور سلامو تملسو خيرنا ندلي نمنتاي كمان بالعلنا أنا حزب إرترا يقربنا بدوب يقربنا بموسبو يقربنا بقانقا يقربنا تايمو منالوات زي يراقبنا نجر متقاسيو خبر زخيل مالت سلازي بخلو سلن الراقب مس إرترا سلام مقبار مالت إذا عدزي وحس كوينو سلامو الرقاقيسو لمعاتو كسالت عبي بايتاي فتر اللو مالت بغازيتኛ አንጎሶ ማብራ ሰናድ አይነት ተፈላልዩ ሐበሬታት ተቀረብና ዩቲዩብ ሚዲያ ኦን ታይም ሚዲያ በትግራይ ሜዲካል አሶሲዬሽን ማህበር ሕክምና ትግራይ ክስ ቀሪቡላ ኦን ታይም ሚዲያ አብ ሰርሐቶ ጸብጻብ ንሰብ ሞያ ሕክምና ዝጎድብ ሽም ዘጥፍ ሚዛናውነት ዘይብሉ ሐበሬታ እዩ ኢላ ከሲሳላ ማህበረሰብ ሞያ ጥዕና ትግራይ عليك يوسف برهان استباله ودي 23 عامات إرتراو سدتنيا أب إثيوبيا كلنا حرادبات أب استباله كبابيا بزركب معسكر ألمواج بزيف لطعطقات كم سقتل بيته سبو قليصم بربع مشت كباب ساعات كم سقتل استنقر من أسي أبا جزو دك إسو انكلو غروبيتو سراو تأتيوم نايرود ونا أو يدحر مقبارم كرد مسوصع عطقات يتكسم كم زقتلو أبت معسكر زركبو بيت سبق داي حبيرم أتوم عطقات أبت بوتا سلزنورو كل سبب فريحو آي العلن بزد ما بزوح دم فاسي سواتو باهيل اللوم بحكمنا نموصادون أمبولانس سلزا يركب جنزب واج إخاب مكينا نموصاد جيزي بموصادو دحر خندي لعلن تحتنا بحكمنا كوانتا وصحك دحن أي كألن تباهيل اللهم أبي أحمد توسختي سلسلة تولد يا محراز غنو جنرالات كابز نبرم حلافنة أوريد وم تباهيلهم يقولن برتم جنرالات بنصر سمم علاوي يكونن أبي أحمد أبز خلت سمن تشعات جنرالات كاب مزنتهم كمز عليه زذكريهم أب سمين كوريا حد لقى مقلبات أقات إمواز نبرا حداس مركب كوينات تمرغام أبز حلف قنبت مراحل تهاجر كيم جونغون أبز ترخبور لممرأتا نب حركة أتو أبز تقبرت عاري مقلبات نأبوم بركيم آمنا أغوط عونيريوم بسن كتيفت أمون لعلوت حلفتي نب محاير متاوز فلت كوينم كيم مسقوهالو جي اف أبتي بسولوس تقبر عوت كالعي ممرأتا ترغيب يوم أقالوا بعلم سحبونا بزلو قداي كنسجر إيران نابود بحمرات منقستات علم بيت مخرج تداك السيطة غريبا أقرات علم نإسرائيل أدب قبري بولو اللي كتب القليس علام يخون مبر إيران قبل على إسرائيل إحنا المفداي بزو اللومي أماسيا ترمت قاعدة تفتسم زلا خوينا إيران ترمت قاعدة كمز جمرت زاقيد أما ايت بلاستيك مسائلات ناب إسرائيل قصة كمز تقوسة منقستاو معقنات زينات هاقر حبيرنا اللوام وهابقال وتادراو حيل إسرائيل أب إيران ستون شفو مسائلات كمز زلله زغلص خوينو CNN بغدو اب تيل ابيبن يروسالمين كبيد زبال فنجراتات كم تسمعوا صبصيولم منغستاو معخن زينا ايران كم زحبرو حقنيا مصبع سالساي ترو بروميس سرد زبل شمستو هابو صرحيت اسلام مسائلات ايران ابلع اسرائيل يزن بلو كبل حبيرلهم وهاب قال وتادراو حيل اسرائيل كم زحبرو دما ايران ناب سبيلاو ماخلات مسائل بمتكواس قيح مسمرات سغرا كبل حنا مفدا ايران ابلع سبيلاو تكالا يكبر قليل اللهم منيسر مكلغال إسرائيل كواتز إيران ناب سيفيلاوي مأخلات حزب مسائل بمتقاس قيح مسمرات سجرا بمبال نتكبرات عزيو كبيدو واقعت كفليا كبل محنا يتصاب CNN يملاغت إسرائيل قدما بالعلي إيران ترأيو زي فلت تبالو متقعت مفتساما نمعخنات نيكولراو مدباتان وتادراو مرحتان إلا ما زقبر متقعت مفتساما يفلت قدما منيسر إسرائيل هاقرون فليز ولن عبوز ولون بحاد قصبت سفر علي شوتوتات علامات نزلو خبير متقعتي أبلع الإيران فتسيما يام
እቶም መጥቃዕታት አካል ኦፕሬሽን ራይዚንግ ላዮን ዝተባሃለ ስርሒት ከም ዝኾነ ዝገለጹ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ኢራን ንህላው እስራኤል ስግኣት ኮይና እያ ኢሎም ነይሮም እዮም። በቲ ዝተኻየደ መጥቃዕቲ ዋና አዛዚ ናሽናል ጋርድ ኢራን ሓሰን ሰለሚ ከምኡውን ሓላፊ ስታፍ ዕጡቕ ሓይሊ ኢራን መሐመድ ባግሪ ከም ዝተቐተሉ ማዕኸናት ዜናት ሃገር ዕላው ገይረን ኣለዋ። ካብዚ ብተወሳኺ ብውሕዱ ክልተ ሳይንስታት ኒኩለር ሓላፊ ውድብ አቶሚክ ሓይሊ ኒኩለር ኢራን ነበር ፍራይድን ዓቢሳን ፕሬዚደንት ዩኒቨርሲቲ እስላማዊ አዛድ አብ ቴህራን መሐመድ ቴህራንችን ከም ዝቀተሉውን መንግስታዊ ቴሌቪዥን ኢራን ምሕባሩን ይዝከር። እስራኤል ድሕረት ዝፈጸመው ተሰሪሒት ክመጻ ዝኽእል ግብረ መልስያ ብግምት ብምእታው አዋጅ ህጹጽ አዋጅ አውጃ ነይራያ። ንምጥቃዕቲ እስራኤል ኣብ ሃገሩ ስዒቡ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢራን እስራኤል በቲ ዝገበረቶ መጥቃዕቲ ኣዝያ ክትጣዓስ እያ ኢሉ ምንባሩ ዝሓበረ መንግስቲ ቴል አቪቭ ኢራን ፀረ መጥቃዕቲ ምጅማራን ዛጊዳማይት ፕላስቲክ ሚሳይላት ናብ እስራኤል ገጻ ከም ዝተኮሰት እውን ኣረጋጊጹሎም። ምዚ ተተሓሒዙ እቲ ውክልና ኩናት ዘብቅዐሉ መድረኽ ሚሪሎም ተንተንቲ ፖለቲካ እትዞባ መን ወታደራዊ ብልጫ ዘሎ ኢራን ዶ እስራኤል ናብ ዝብል ዝኣተውቶም ተንተንቲ እታ ምስሓን ቁርሳን ብዘይ አሜሪካ ዘይትበልዕ እስራኤል ነቲ ልዕሊ ኢራን ዝፈጸመቶ ናይ ድሮን መጥቃዕቲ አሜሪካ እንኢዳቶ ዝብል ዜና ክትሰምዕ ንቡር እዩ። ኣብ ዝሓለፈ እዋን ኢራን ነቲ አሜሪካ ዘቕረበቶ ናይ ኒኩለር ውዕል ስምምዕ ነፂጋቶ ነይራያ። ፕሬዚደንት ትራምፕ ነዛ አመልኪቱ ኢራን ዝበልናያ እንተዘይጌራ ገና ካሊእ መዘዝ እውን ከስዕባ ብምባል ነቲ ዝተገበረ መጥቃዕቲ ዕላሙ ዝወቅዕ ወታደራዊ ስርሒት ይግበለ ገሊጹ። እቲ ትንፋስ ዘይህብ መጥቃዕቲ እስራኤል ንብሙሉእ ፀረ ነፈርቲ ኢራን ተቆጻጺሩ ንሰማያት ኢራን ብሒቱ ድላይ ዝፈጸመ ሓይሊ እስራኤል ኒኩለራዊ ፕሮግራም ኢራን ኣብ ናንታዝ ዝርከብ ቀንዲ ትካል ናብ ሑፃ ተቐይሩ ምርኣይ ኢራናውያን ከቢድ ሰንባደ ዝፈጠረ ፍጻመ እዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ዕላማ ዝገበረ መጥቃዕታዊ ፍጻመ ኣብ ቴህራን ኢስፋሃንን ካልኦት ከተማታትን ጸኒሑ ዝነድጉ ተፈንጃርታት ክስማዕ ምኽኣሉ ንርግኣት እቲ ሃገር ከም ዘናወፀ ይፍለጥ። ኢራን እዚ ስርሒት እዚ ብኽዳዓትን ጥልመት ናይ ውሽጢ ሓይሊ ከም ዝተፈጸመ እያ ትጠርጠር። ላዕለዎት መኮንናት ምስ እስራኤል ርክብ ከም ፀንሖም እያ ተኣምን። በዚ መሰረት ካብ መራሕቲ ሃይማኖት ክሳብ ጀነራላት ስሒባ ክትቅንፅል ጀሚራላ። ኣብቲ እስራኤል ንኢራን ምንብርካኽ ኢላ ዝጀመረቶ ስርሒት በቶም ዘይፍለጡ ምስጢራውያን ፈዳይን እስራኤል ዝተቆንፀሉ ጀነራላትን ገለ ዝተጨወዩ መኮንናትን ኣብ ታሪክ ኢራን ዝሕፍር ፍጻመ ነይሩ። ድሕሪ 14 ሰዓታት ኢራን ካብ ስምባዳኣ ተበራቢራ ብግድኣ ንእስራኤል ከቢድ መጥቃዕታዊ ግብረ መልሲ ክትህብ ተራእየት። እዚ ዓይኒ የብለይ ስኒ የብለይ ዝዓይነቱ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሲቪላውያን ሰባትን ህንፃታትን ቴል አቪቭ ከማይ ኣይሂ ይዘንበሎም። እስራኤል ካብ ኢራን ኣስታት 2100 ኪሎ ሜትሮ ርሒቃያ ትርከብ። ስለዝኾነ ድማ ኢራን ንእስራኤል ክተጥቃዕ እንተኮይና እትጥቀመሉ ቀንዲ ኣጽዋር ሚሳኤል እዩ። ስለዚ መጽናዕታዊ ስለያ እስራኤልን ኣሜሪካን ኣጽዋራት ኢራን ዝርከበሉ ቦታ ኣናዲኻ ዕንቲ ኢራን ምድፋን ዝብል ውጥን ተነዲፉ። በዛ ኣገባብ ድማ እንሆ እቲ መጥቃዕቲ ተጀሚሩስ ዕውት ወታደራዊ ስርሒት እናተባሃለ ድማ ይንገረሉሎም። እዚ ማለት ነቲ ብተደጋጋሚ ኣሜሪካ ንኢራን ተጠንቀቃት ጸንሐት ዝኾነ ኒኩለር ይኹን ሚሳኤል ከይተፍርን ከይትሸይጥን እዚ ክትገብር እንተኮይናውን በአፍሉጣ አሜሪካን ምስ አሜሪካ ብዝግበር ውዕል ጥራሕ ይዝብል ነይሩ። ኢራን ነዚ ውዕል እዚ ውድቅ ያገራቶ መደብ ምብዕባል ሚሳኤላት ኢራን ኣብ ማእከላይ ምብራቅ እቲ ዝዓበን ፉሉን ብዙሕነትን ዘለዎ ካብ ደቦ ተወጻኢ ንብዙሓት ሃገራት ሚሳኤል ሸይጣያ። ብሓበሬታ ስለያው መርበብ አሜሪካ ኢራን ክሳብ 2022 ኣቆጻጽራ ፈረንጂ ልዕሊ 3000 ክሩዝ ሚሳኤል ከም ዘለዋ ይፍለጥ። ኢራን ካብቲ ምስ ጎረቤት ሃገራ ኢራቅ ን8 ዓመታት ዝወሰደ ኩናት ተትሒዛ ሚሳኤላትን ሰብ ኣልቦ ነፈርትን ክትሰርሕ እያ ጸኒሓ። እቲ ኣብ ዝሓለፈ እዋን ኣብ ልዕሊ እስራኤል ዝፈጸመቶ መጥቃዕቲ ናይ ሓፂርን ነዊሕን ርሕቀት ዝነበሮም ተወንጨፍቲ ሚሳኤላት ውፅኢት ናይ ዝምዃኑ ይንገረሎም። እስራኤል ክሳብ ሕዚ ኒኩለራዊ ኣጽዋር ከም ዘለዋ እዩ ጥራሕ ዝንገር እንተኾነ ግን ብመንግስቲ ደረጃ ብግልፂ ዝተነገረ ነገር የለን። እዚ እውን ብዙሕ ኣጠራጣሪ ኮይኑ ጸንሐ ጉዳይ እዩ። እቲ ዝገርም ድማ ኢራን ክሳብ ሕዚ ኒኩለራዊ ኣጽዋር ከም ዘለዋ ተገይሩ ብዘይ መርትዖ ክትክሰት ጸንሐት ምዃና እዩ። ብወገን ኢራን ነቲ ዝቐረበላ ሕቶ ናይቲ መልሲ ከም ዝሃበቶም እዚ ኒኩለራዊ መደባተይ ንሰላማዊ ዕላማ ዝውዕል እምበር ንኻሊእ ኣይኮነን እያ ትብል። እንተ እስራኤልን ምዕራባውያን ሃገራት ግን ሓደ መዓልቲ ኢራን ኒኩለራዊ ዕጥቂ ዘለዋ ሃገር ከይትኸውን ተስገአና እያ ዝብል
እምነት ይዘለዎ እዚ እምነት እዚ ኣብ ታሪኽ ዓለምና ከም እንዝክሮ ንፕሬዝደንት ኢራቅ ነበር ሳዳም ሁሴን በዚ ጥርጣረታት እዚ ዋጋ ከም ዘኽፈሎ ዝዝንጋዕ ኣይኮነን ኢራን ኣስታተ 89 ሚልዮን ዝኸውን በዝሒ ህዝቢ ኣለዋ ምስ እስራኤል ክነጻጸር እንከሎ ኢራን ዓባይ ሃገር እያ 10 ሚልዮን በዝሒ ህዝቢ ዘለዋ እስራኤል ካብ ኢራን ብትሽዓተ ዕፅፊ ዝወሓዱ ዜጋታት ኣለዋ ብተወሳኺ ኢራን ካብ ስሩዕ ሰራዊት ናይ እስራኤል ብ6 ዕፅፊ ዝበዝሕ ወታደራት ኣለዋ እዚ ማለት ኢራን 600,000 ስሩዕ ሰራዊት ክልዋን ከሎ እስራኤል ድማ 170,000 ሰራዊት ኣለዋ ኣብ ዘዋን አመንጎ ክልቴና ሀገራት ስሩዕ ኩናት ብዝመስል መልክዑ ተጀሚሩሎ ክልቴና ሀገራት በባህር ይኹን በመሬት ዝራኽብ ደው ይብለንን እቲ ኩናት ኣዝጋእ ዝገብሮ ድማ ክልቴን ናይ ነዊሕ ርሕቀት ሚሳኤላት መጥቃዕቲ ኣየር ክጥቀማየን ተባሂሉ ዝኸውን ዘሎ ድማ ክልቴና ሀገራት ንኽላ ኣየር ሶርያን ዮርዳኖስን ኢራቅን ብምጥሓስየን ዝፍጽሙ ዘለዋ እዚ እስራኤል ቅድም ኢላ ዝፈጸመቶ መጥቃዕቲ ልክዕ ከም ቅድም ሕዚ ዝገበረቶም ኣብ ልዕሊ ኢራን ሃንደበታዊ መጥቃዕቲ ብስለያታት ዝተደገፈ ሚስጥራዊ ተልእኾታት ተጠቂማያ ኣብዚ በፂሓ ክልቴና ሀገራት ኣብ ሳይበራዊ መጥቃዕቲ ዘይሰናነፋ ምዃነን እዩ ግደ ሓቂ ግን ኣብዚ ሕዚ እዋን መጽናዕታት ከም ዘመላኽቶ ቴክኖሎጂ እስራኤል ምስ ኢራን ክነጻጸር እንከሎ ምክልኻል ኢራን ብተዛማዲ ትሑት ቴክኖሎጂ ከም ዘለዎ ተንተንቲ ይገልጹ መጽናዕታት ከም ዝሕብርዎ ባጀት ምክልኻል ኢራን ኣብ 2022 كسب 2023 قطاطرا فرنجي أسات 7.4 بليون دولار كون كلهم نا إسرائيل دم لعل عصنا يزغنو 19 بليون دولار بمنصر قطباو ጸጋታት ተናግራት ክራ ሓፈሻው ውሽጣው ፍርያት እስራኤል ካብና ኢራን ዕጽዮም በተሓደሸ ነኽድማ አትጸብጻብ ከምዚ ይብል እትነውሕ ዕድመ ዘለዎ ሓይል ባሕሪ ኢራን 220 መራኸብ ክህልዎን ከሎ እስራኤል ድማ ኣስታት 60 መራኸብ ኣለዋ እስራኤልን ኢራንን ንኽልቴና በቀይሕ ባህር ዘራኸበን ነገር የለን ዝኾነ ይኹን ናይ ሓይል ባህር ግጭት ክፈጥራሉ ዝኽእል ዕድላቱን የለን እተና አሜሪካ ናይ ወገብ መራኸብ ግን ኣብ ማያት ቀይሕ ባህሪ ሜዲተራንያን በመዃን ንእስራኤል ደገፍ ከባ ቁርባት መዃነን ጸብጻባት ይሕብሩም ይኹን እምበር ብኢራን ዝድገፍ ሰራዊት ሑቲ የመን ወሽመጥ ኤደንን ቀይሕ ባህርን ዝርከባ መራኸብ እስራኤልን ምዕራባውያንን ከጥቅዕ ጸኒሕ እዩ ኣብ ዘዋን እስራኤል ንውግእ ድልዋት ዝኾና 340 ወታደራዊ ነፈርቲ ኣለዋ እዚ ድማ ዓላማ ዝገበረ መጥቃዕቲ ክፍጽማ ዝኽእል ዓቕሚ ዘለወን ምዕቡላት ነፈርትየን ነዊሕ ርሕቀት ዝጓዓዛ F-15 ዝዓይነተንን ከምኡውን ኣዝየን معبلا F-35 بصور زقوعزا نفرت وقالوا بتوساقي قلتو في متقعد يكفتما زغلا هليكوبترات ونتوننيا إسرائيل إيران هنا استات 320 بقعة زمسكرانة وق نفرت اللوا نايشان 900 سوساتات سرحات زغانا فوليات الجهات حاويسو كمون F4 F5 F14 زعينة النفرت كم زلوا يفلت إيران نتنصقنا زي رخوان زغون مقاير قحزي بالنفرتاون كساب حز تتكملن مهلاون اتتصبصباو مصنعتي يحبر بارتو بوكلنا قصل صنح كوينات مدرخ حليو فيت نفيت كغاطمو زغبر مخنيات اسرائيلن ايرانن وقعو كوينات غيرن زي يفلطمو خانن زفلط كوينو زحلف عمت بتي اسرائيل بحدميا زي 2024 اقوطاطرا فرنجي اب دماسقو زركب امباسي ايران دبداب فصيما كلته ايراناويان جنرالات مسقتلت يوم بزمنصر ايران احنا نمفداي ب 13 ميازا 2024 ابلع اسرائيل بكروز ميسايلات بلاستيك ميسايلات متقعت فصمت اتي بسبال ونفرتي استغبر متقعت ايران بحبرات هاجرات حيال مرحت عالم تنتنتي بوليتيكان كبيد نقفيتا صعيبو نملا زباو خينات كعب تخولو زلون حادغنيا مخانون ابت شعوان كيلاتات اطنققوم نيرميوم تخونا غن اسرائيل احنا نمفداي ب 10 شمنت ميازي 2024 أو لعلي إيران وصون متقعد فتصمت سقم إسرائيل إيران معازي تجميرو تتباهيلو دمام تابشهن 985 جميران إيران إسرائيل نجو بوليتيكس مأخلاي مبراق أزيو زسألوا أبناء وكلنا قجتين تتصميدن زنبرام خابزوح الدبلوماسيا وزمدنان تزاماد السلام وطين نبقلو عصليك أتواز جمرا أبشهن 909 كوينو دحر مفراس حبرة سوفيت سعرت عراق أبو كوينات وشمت عرب دحري مخانيوم اسرائيل بتدغاغامي افكالوت هاغرات نزركبو وسنتي ايراناويان سبات كم زقتلت كتغلصن كلا ايران دما بتوم نسات تدغفوم غجلتا تبيلان اسرائيل بتدغاغامي
علاما غيرا وغياتا دياب ليبانوس كوينو عبينا يوكلنا كوينات انصار اسرائيل زق على وتادراون بوليتيكاون غوجله هيزبولا ايران نتي تغبرلو دغافات حنت معلت ونتون كحيدا يتفلطني بتمساساليا بغازا نزركب حماس ونت دغف منبارا زفلط تي كاب 26 مسكرم 2024 اقوطاطرا فرنج جميرو مس اسرائيل اب مرير كونات تصميدو صنح حماس كمدربدا غازا نا باسرائيل زتكوسر روكيتات اصوار ايران مخانم زفلط كوينم تقينات انه كاب جمر طرح عمتا تقصيرلهم بتوساخي ايران نحماس اصوار طرح زي كونس سلطنا مسايلات كمتون يفلط اب يمن زركب ملشاتات حوتي كالينا ايران وكلنا غجل مخانم يزغلص اتم بحوتي نا بسعود عرب تتكوسو مسايلات كبيران استسرح مخانون صبصبات يغلصو بإيران زدغفو غجلتات اب عراقن سوريانون لعل صلوا كم زلوم زفلط كوينو ايران منغس سوريا تدغف كم مخانا متن اتي كمري سوريا زغبر متقعت يبلع اسرائيل بإيران زتحنصص مخانو يحبرم ازي كم زيلن كلو نا يوكلنا كينات تبقيو كل اير هاغرات عيسكا زغبر زلو علاو كينات نابي غصيو كمرح اتزفرح زنبره كينات اب ماخلاي مبراق نا بزغفه درجه كيبصح كبيد سغات فطيرلم سرعات مكلخال مسايلات اسرائيل ايرون دومن ارون اتم عند حقوق سرعات مكلخال اسرائيل از تبهالو ابز حلف وان سو البو نفرت ايران تخلاخيلنا يو افشيلنا يو زبل وزنبرم لمخ نزي كماي ايز فسزلو بومباتات ايران يكلاخل ودو يخونو حبيرنا انريو غداي كوينلوم كبرات تخاتلتنا نمكتتالكم امسغنا سلام لحزب تግራይ سلام لكل ود سب